خط لکھاں ڳیاں رومی باند کسے پیشانستائے پچر تات منا۔ نہ نام ݙستی نہ ہند پتہ، نہ ݙستی صحیح ذات۔ جی دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اڄ دی ویڈیو میں شروع کریندے سے سٹارٹ۔ اڄ تہاکوں ݙکھیندے سے اپݨے علاقے دے ماحول تے ہک چھوٹا جیہاں باغ ہے، اور او باغ وی تہاکوں ݙکھیندے سے کہ ایں پہاڑ دے وچ، ایں ریت تے تتی ریت تکھیاں دے وچ تے کنوں دا باغ ہے، او ڄل کے تہاکوں ݙکھیندے سے، اور ماحول وی تہاکوں یقیناً چس آسی۔ اے دوستو، جیڑھا ایں باغ دو پاݨی نیندے تاں اے نظام لڳا پئے، اے وی تہاکوں ݙکھیندے سے۔ اے کھاݙے وغیرہ ہن، اے بور لڳا پئے۔ اے کوئی کپ اے، پاݨی اتھاؤں جمع تھیندے، ول ایندے وچ والیں دے نال ویندے اُݙے باغ دو، تہاکوں باغ ڄل ݙکھیندے سے۔ اے دوستو، مالٹیں دا باغ شروع تھی ڳیا، بسم اللہ۔ تے ایݙوں مالٹے کینی پھلے پئے، اندر ڄلدے سے پھلے پئے ہوسن، لیکن پھلے اتھاں وی ہوسن، شاید ختم تھی ڳئن یا کجھ تھی ڳئے، لیکن تھیندے تاں ٻہوں ہن، ہݨ ساکوں کھاوݨ دے نہیں پئے لبھدے۔ اچھا، ڳول گھندے سے۔ شیر، کیا وجہ ہوون مالٹے اتے مالٹا نہ ہووے؟ مالٹے کھڑے ہن اڳلوں۔ ایرو ݙیکھاں کھڑا نہیں؟ ہاں، اے۔ اے تلو کھڑن۔ تلو ہی ہن نا۔ چلو اتھاؤ بسم اللہ کر تے ہک پٹاں۔ او اے پٹو نا۔ ہاں۔ ایکوں پٹا ہاں، کینجھا ہے، مٹھا ہے، کھٹا ہے؟ پیا تاں سکا ہووے جیویں۔ سکا ہے، ٹھیک ہے۔ انہیں دیاں قسماں زیادہ ہوندیاں۔ کئی کینجھے ہوندن، کئی کینجھے ہوندن۔ کئی کینجھے، کئی کینجھے۔ اساں کوں مالٹے اساں کریں ٹن، اساں کوں پیلیاں دا پچھن، ݙیلیاں دا، کھمبیاں دا، سیٹھوں دا۔ ہاں۔ لڳے تاں پئے نے رو ہک ہک۔ او ڈینجر ہن، او۔ کچے کینی، آ اُݙے ہی ݙیہدے سے جو۔ مالٹے تے ہن، ماشاءاللہ برود ہن۔ تے اے مالٹا ہک ہے پیلا ڳوٹھ ہے۔ پکا پیا یار، ایندی چھلڑی ٻہوں سخت ہوندی ہے۔ ایویں ہووے جیویں ہندواݨا ہووے۔ جیڑھا اوٻا کھادے سے نا، فل مٹھا کھنڈ۔ میں کہ کھنڈ دی ضرورت ہی کائنی، ایہے چاہ دے وچ ایہے سٹیجن۔ جیڑھے 150 روپے کلو لئی پن۔ چس ہے؟ اے وت نمکو وانگوں ہے۔ فٹ ہے۔ زبردست ہے بھائی، ݙیکھو۔ انہیں دا قسماں ہوندے نہیں میں نا، غفار۔ ہاں، اے جیڑھے رادھی پن نا ہݨ، اے چنڳے قسمیں والے، ورائٹیاں والے ہوسن۔ ہاں۔ کیونکہ اوٻے تاں کائنی۔ تے اڳوں تے ماحول تہاکوں ݙکھیندے سے، ماشاءاللہ بہترین ہے نا، اڳوں تے زیادہ پھلے پن مالٹے۔ او ٻئے ورق تے لال مالٹے نے، او وی ݙکھیندے سے۔ اے ہن ریڑھی والے ہن، ہاں۔ اے ریڑھی والے۔ ایویں نا۔ اے ہل ڳیا سے ٻوٹا، ماشاءاللہ۔ اے تلن تک جھنجھرا تھیا پئی۔ اے پھل نہیں، ہاں، پکیا پیا۔ ہاں۔ ہاں۔ میں تاں آکھیا اتھاں ہر قسم دیاں ورائٹیاں رکھی پن۔ کھا لا ہݨ، اتھاں تک کون ہٹکیندے اجڑے باغاں دے وچ۔ سارے چنڳے ہن۔ ماحول وی آئی پی ہے۔ دوستو، باغ دیاں چساں چیندے ودے سے، مالٹے کھاندے ودے سے، تے ماحول وی آئی پی ہے، مالٹے وی فل اپݨا، یعنی کہ پھلیے پین، کئی کیویں وین، کئی کیویں وین۔ تے اے تساں ݙیہدے پئے سو، اے ول نکڑے مالٹیاں، مالٹے، اے ݙیکھو۔ دوستو، موسم دی کوئی چیز ہی ہووے، بھاویں سرد ہووے، بھاویں گرم ہووے، ہووے موسم دی، ہک دفعہ اوکوں فل انجوائے کر کے کھاؤ، بھاویں تو چوری کیوں نہ کرو، کیونکہ مل گھن کے تے راڄ تے ٹکر دا ہی نہیں تھیندا ایں دور وچ، فروٹیں دا کیا تھیندا ہوسی۔ تے اساں وی بس ایویں باغ نکل آئے سے، نکل ڳئے کرو نال، باغ بغوچے ہوون، زندگی وی انجوائے کیتی کرو، ٻاہروں دی آب و ہوا، درختیں دی اور خوشبو، موسم دا میوہ، ٻہوں ہی چس تے مزہ آندے۔ اور نکلݨ دے نال انجوائے کیتی کرو، اپݨے آپ کوں فٹ کیتا کرو تے ٹر پھر کے زندگی گزارو اور ماحول بݨاؤ۔ اساں وی ہیں سانگے نکل ویندے سے کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں۔ اے دوستو جیڑھا باغ ہے، چوٹی بالا دے لمیو ریخ دے اتے ہے پیا۔ چوٹی بالا دا تقریباً 1 کلومیٹر تقریباً دور ہے، نئیں دی مٹھاوݨ دی پرلی کندھی ہے۔ اور اتھاں آؤ دوستو، ماحول ہے، انجوائے وے بالکل۔ اتھاں تساں آ کے اپݨا انجوائے وی کر سڳدو اور باغ دا وزٹ وی کر سڳدو، کمپنی وی کر سڳدو، موج مستی وی کر سڳدو۔ ہاں، اے لائناں لڳیاں پئن پاݨی دیاں، اے چھوٹے فنگاراں دے نال ٹیپے ٹیپے ویندن اندر۔ پارٹی ویندے نے بندے۔ ہݨ ݙیکھو، اے ماشاءاللہ کتنا جھنجھروں تھیا پیا۔ حالانکہ پاݨی کائنی لڳدا پیا انہیں کوں، ایویں لڳدا جیویں کافی عرصے دا کائنا لڳا ہوئے۔ سکے ایں ڳالھوں پئے نا، پاݨی کائنی لڳا پیا انہیں کوں۔ بقایا ٻوٹے دا قصور تے کائنی، پھل تے چاتی پئے ہو۔ ہاں، کیا کروں؟ پاݨی تریہہ دی وجہ کنوں۔ دوستو، لائن لائن دے نال انہیں کوں رادھی پن۔ اے ݙیکھو۔ چھوٹے مالٹے کھاندا سے، ایندی ٹیسٹ ہی کریندا سے کینجھی ہے۔ رزلٹ صحیح ہوندا پیا؟ فٹ ہے۔ اوکے دی رپورٹ ہے۔ کھٹا، مٹھا، چارا، نمکو، اچار، تے اے زبردست ہے۔ اے ہݨ کیڑھی قسم والا ہے؟ اے فل کھٹا ٹیٹ ہے جیڑھا ریڑھیاں تے ہوندے۔ او جیڑھے اے ساݙی اوقات دا مالٹا ہے۔ ہاں۔ میرا آہدا 50 روپے دھڑی، 100 روپے دھڑی۔ لیکن ایندا ٻیا مزہ ہے۔ اے دھڑی والا نہیں ہے نا؟ ہاں۔ ایݙو جو لے دے سے۔ زیادہ نہیں سے کھاندے۔ ہک ٻوٹے کنے ݙو مالٹے۔ پچھے بس ہے۔ اے تاں ٻہوں ٻوٹے میں ایہو۔ پچھے اساں ہک ٻوٹے کنے، چلو ہک کھندے سے۔ کتنا ہزار ٻوٹا ہوسی توں ݙسا۔ اے ہن زیادہ، اے ساکوں پچھے ݙو ترائے راتیں ٹکݨا پوسی۔ ݙو ترائے نہ، بچ ویسوں۔ بچسوں صحیح۔ ہاں، کیا تھیندے کھاوݨ؟ ہر مالٹے کنے ہک ٻوٹا، ہک ٻوٹے کنے ہک مالٹا کھاوݨا۔ کیلشیم پورا کرݨے۔ ہاں، کیلشیم۔ ڈاکٹر دا ونڄݨا ہی نہیں۔ کیویں؟ کیلشیم دی کمی ہے۔ ہاں۔ اے ہݨ نا سک تے ڈھہہ ویسن۔ نہ انہیں کوں پٹیندے، نہ اے ہݨ توں کیا دی سرگودھے مارکیٹ ہے ویندے، انہیں کوں وچیندن۔ اے جا ہݨ وکدے نہیں وی۔ اے ہݨ کیا ݙو ڈالے تھیسن وݙی حد۔ ہاں۔ اے تھو علاقے دے کیتے کھڑے ہی کھڑے، مطلب جیڑھا کوئی آوے۔ اے اساں کھاوݨے لوک جیڑھے ایݙو ایݙو والے نال والے ہمسائے ہن۔ ہاں، ہاں۔ جیڑھا گودا ہے، اوندی بڑی مہربانی ہے۔ اللہ اوکوں دریہہ ݙیوے۔ اے ݙیکھ۔ مالٹیاں دا باغ ساکوں لا ݙتے سی، ہک امبیں دا لا ݙیوے، ہک خرمانیں دا، ہر ہر فروٹ دا ساکوں باغ لا ݙیوے۔ ایمان نال پچھے اساں کشتیاں لڑسوں، بڑے تکڑے زور والا تھی ویسوں۔ اتھاں چھڑا اساں پیلھو کھندے سے یا ݙیلھے کھندے ہاسے یا سیٹھوں، پڈ پیڑے، کھمبیاں۔ ہݨ مالٹے اساں کݙاں ݙٹھے نا؟ مالٹے اساں کݙاں ݙٹھے ہن۔ ادا ایں جوان تکڑا ہے، اݙو امب دا باغ لائے سی، او ڈھہہ ڳئے، سک ڳئے۔ اوئے ہوئے۔ کیونکہ امب اتھاں نہیں تھیندا، اتھاں ٻہوں گرم ہے، ریت ہے، جیڑھا تتی ہوا تے ریت آندی ہے نا، انہیں کوں سکا کے تے مالٹے ہن، کجھ کاڑھا کڈھ ڳئن۔ ہاں، اے ہے۔ تکھے ہوندا نا جیڑھے ٹائم، کجھ بچدی ہے تکھے اچ۔ انہالے دا انہیں پتر ہی کائنی ہوندے۔ او۔ بہرحال ماحول ماحول ہے مڑے۔ ماحول وی آئی پئی ہے۔ ہاں۔ چس آئی پئی ہے۔ چس چھڑی ہے، میں نا اتنی ودے رہوں۔ ہیں؟ مالٹے کھاؤں میں نا۔ گھر ہی میں نہ ونڄوں، ایویں نا۔ ہاں۔ 149 روپے گراں لڳا کھڑے، گھر ٹکر کھاوݨا۔ ایݙا مالٹے کھاندے سے آپاں۔ میں تاں اوہا آکھیا ہک مالٹے کنے ہک چلو کھاندے ودے سے۔ ہاں، ہک ٻوٹے کنے ہک مالٹا۔ رہ تے انہیں کوں کیویں؟ ہاں، اعتبار کیتی پر نقصان نہیں سے کرݨا۔ زیادہ نقصان نہیں کرݨا۔ آلو بخارا کھادی۔ اے آلو بخارے والا ہے؟ اے آلو بخارا۔ واہ بھائی واہ۔ ایویں کھٹا ٹیٹ ہے جیویں بندہ کھٹا ہووے۔ کھاوݨا ہے ہݨ، جینجھے ہن۔ کھاوݨ نال کجھ نہیں تھیندا، نہ کھاوݨ نال وݙا کجھ تھی ویندا۔ ہاں، اے ہے۔ ٻیا کیݙے ویسن ہݨ کھڑے جوان؟ ہاں، آپاں کھاوݨے نوں۔ وچیندے اے نہیں کیویں؟ وچیندے انہیں کوں ضرورت کائنی ویچݨ دی۔ اے رفاقت میں سمی ہے، سمی ہے، کنی ہے، پتہ نہیں کیڑھا۔ اے اوہو ہکو تے نہیں۔ اے ہکو ذائقہ ہے نا۔ ہکو ہے؟ ہاں۔ کوئی نواں ڳول، کوئی چنڳا۔ جیڑھا مٹھا ہووے، مٹھا کھنڈ۔ مٹھا اوہو والا، میں تاں اوہو کھنڈ دی ضرورت ہی کائنی۔ اوہ ہم چلا ہی لبھسی۔ ݙیکھ گھنو، چیک کر گھنو۔ ہاں، ݙیکھدا پیاں۔ اچھا، خدا دی قدرت ݙیکھ، ہیں، کہ ہک دور ہوندا، اتھاں تقریباً 8، 10 سال پہلے ساݙی یاد کنے وی، یاد دی ڳالھ ہے کہ بر بیابان ہوندا ہا۔ ریک ہوندی، تتے ٹٻے۔ ہوندی ہئی، تتی بھا، اتھاں کے پاݨی پیوݨ دا وی نہ ملدا۔ ہݨ الحمدللہ اللہ تعالیٰ دی مہربانیاں دے نال اتھاں ساریاں ریکاں آباد ہن، کوئی کݨک راہی پئے، کوئی وصل راہی پئے، کوئی واڑ، کوئی باغ، کوئی کیا۔ الحمدللہ جݙݨ دا شمسی توانائی ہن یا سارے لوکیں کوں جیڑھا غیر ملک ہے نا، دبئی سعودی ڳئن، نکتن تے ول انہیں آ کے بور کیتن تے اپݨا پاݨی پیوݨ دا نظام چلائی پئن۔ تے اے باغ ہے تقریباً پتہ نہیں کتنا وگھے دا ہوسی۔ مالٹیاں دا اے ہݨ مقصد ہے جوان باغ ہے تے ایݙو نبو ہی وی پیا۔ اچھا۔ نبو دے ٻوٹے ہن پئے۔ پیا سکے ہن۔ پیا سکا ہے۔ اے پیا، اے نبو ہے۔ نبو دا کینجھا ذائقہ ہے؟ جیویں جوار دی روٹی ہوندی۔ سکا۔ جیڑھے کچے ہن او کچے ہن، جیڑھے پکے ہن او سک ڳئے۔ ہاؤ۔ پٹݨ والا مانا کوئی کائنی نا، آپ آؤں۔ کھاوݨ والا کوئی کوئی نہیں۔ مانا یکا اساں آپ ہی آؤں نا۔ آپ کھاوݨا بس، ہݨ ضائع تھیندا پیا رزق دا۔ رزق کیوں؟ ضائع تاں نہیں کرݨا۔ میں ہݨ ویڈیو دی بس کروں، توں مالٹے دے کھیسے شیسے، نہنگاں، اے پلو، جتنا بھرݨے بھر۔ شاپر چاہی نہیں سے ودے ہک وݙا سارا۔ شاپر دا اڳوں چیک کریسن متاں۔ اچھا، اچھا۔ نہنگے اچ پا۔ جی دوستو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ اڄ وی اساں کے مالٹے دا موسم تے مالٹے دا سیزن شروع ہے۔ تساں دوست جتنا تھی سڳے مالٹے ٹک ٹکا کے کھاؤ، دب دبا کے کھاؤ۔ اساں ایویں کھاوݨے اپݨے نے؟ ہیں؟ کھاوݨے میں کہ اپݨے نے یا؟ ریڑھی تے مُل ملدے نے نا۔ اچھا، اچھا۔ ٻیا ہݨ اتھاں ہݨ میں دے، میݙے پیو دا باغ تاں کائنی، میں سارے کوں آکھاں اتھاں آ کھاؤ۔ اچھا۔ میں تے میں آکھنا اپݨے اپݨے علاقے دے وچ کھاؤ۔ سارے ڈی جی خان دے وچ تاں کائنی کہ غازی گھاٹ ٹپ کے ونڄو، اُݙے مظفر گڑھ والے پاسے، اتھاں تاں سارے باغات ہی باغات ہن۔ صحیح۔ امبیں دا باغ، مالٹیں دا باغ، اناریں دا باغ، کماند دا باغ، سریاں دا باغ، سارے باغ ہی باغ۔ بھلا سارے ایہو جہاں دوست ہن نا، سارے کنے باغ ہی باغ جو ہن، انہیں کنے بھلا سارے کنے باغ ہی باغ ہی ہن۔ کݙاہیں صلاح نہیں نے ماری دا، اے مالٹے ون، اے امب ہن، اے کوئی فروٹ ہے۔ توں ہݨ صلاح مار، چل چلو خیر ہے، اتوں میں کیوں ماراں، میں نہیں مرنا صلاح۔ نہ، نہ، خیر ہے، مار چھوڑ کوئی صلاح شلاح کائنی۔ ہاں، اونویں کھاوݨے ہوون، میں ریڑھی تے کھویساں، تے باغ ہے نہ کھویساں، مُل گھن کے نہیں۔ اے کیا وجہ ہے؟ انہاں دے اپݨے باغ ہن، سو کݙاہیں نہیں آکھیا، آ توں سارے باغ وچوں کھا ونڄ یا انجوائے کر ونڄ۔ چکر لا ونڄ۔ ایہو سارا نکڑا علاقے دا باغ ہن۔ تساں اے آون دوست، باغ دا چکر لاوݨ، مالٹے انہیں کوں ریڑھی والے ونڄ کھویساں۔ اتھاں جھڑے ݙکھیساں۔ صحیح۔ ہݨ میں ویڈیو دا بس کروں۔ اے باغ اتوں ݙکھا گھنو انہیں کوں۔ باغ ݙکھا گھنو۔ ٻہوں وݙا باغ ہے یار۔ ہاں۔ ویڈیو ہی نہیں آندا، ہاں۔ بڑا باغ ہے۔ جی دوستو، اے مالٹے دے باغ دا تہاکوں وزٹ کروایا سے اور تساں ݙٹھا ہوسی۔ امید کرنوں کہ ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ساݙے پسند آوݨ دی صورت وچ ساݙے یوٹیوب چینل غفار بولانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو، اپݨے محبتیں دا ݙیسو ثبوت۔ ویڈیو کوں دوستاں دے نال شیئر کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہوئے اتھ خیر ہوئے۔ شکریہ۔